سلام كما يتوعلو كبرى سمعتنا زعبيت زيناتات هاجرات نوردي كمونا قدستي هاجرا وفصامتات النقرب الله هرميني ميديايو كما ترون لو مع عربي شو من تمسكرن زدالنا يوم حتى صرتوانا وزيناتات اسعبنا خنقرب لكم هنا نمكتالكم من عدمنا كأن نطبطاتهم كنقدم كم حكاي من ممهران زامسلو سرحتنياتات منغستا وصلات بزي حقاو منقد يابشو دن نزركب سباتنا بوليس كيحبرو بزعبا زلوم قديتا ملكيتو مرمرا كيقبر زبل ممرح منغستي حيال أولتاو قبرا ملسي كامتوابو أبتن بهاجراو بورد تكالاو كنكن شودن زمحادرة مع بيهز أنا زفصم قونس إنا خبر يمتصم هلاو زحالف قدام سنبت أب كتما برغن أمونغو دقفت منغست إيرتران نت منغست زك أو من سبات بزتخايدة قونس أو غريتشت بوليس نحاموشتا سبات مخصاصم كمون بريزيدنت فلسطين محمود عباس بزعبا يهودن سرعات نازينا ملكيتو زابر إيتو وملكيتوم سبا سلطان جرمن إسرائيل بتريكم زخونن ومقلاص من كالوتن زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتالكم دقيمنا نعدمنا حجي بغطتا نابزر زراتو كم حكاي من ممهران زامسلو سرحتنياتات منغستا وصلات بزي حقاو منقد يابشودن نزركب سبات نا بوليس كحبرو بزعبا زلوم قديتا ملكيتو مرمرا كيقبر زبل ممرح منغستي حيال أولوتاو قبر ملستو هايبو بفلاي دما محبر حكاي مشودن أنا حاكي منبر بوليس دباي كون زبل جرحة بملعل نازق قديتا نتسيقومولو أبشودن بزي حقاو قباب زغموت سبا زاقيت مسال حكمنا ندقم كا مسال تمرتي كم زرخبو تمرمرا طاليلولو أنا حاكي منبر بوليس دباي كون تبل بريزيدنت محبر حكمنا شودن صوفيا ريد برنستال كم زعينت صقم زلوم سبات ناب حكمنا ممساكو قارصو وي أبزي تكالات حكمنا كشغلرو مس مويا وسن مقبارنا زسان يكونن نحنا مويا وقديتانا نسبات زليوم حكمنا وكنكن مهابي زي ترفق قلا وحابريتا تحكمتي نانا زملكتا يكونن كتبل وسيخا قليزا أبال بايتو سلفي كريستيانا وديمقراسي كومونا بمنبر كوميتيت عنا ندحنتن بايتو كريستيان كارلسن نريد شودن أبزا بحبريتا زي حقا وسدت ندحنت شودن أبحدا غازولتو كبيت ساقم مخانو تخونقنات مرمرا كابزي حق وصا زخونو كنتات أبقمت زوتو كخون أتحساسي بولو أبتن بهاجراو بورد تكالات كنكن شودن زمحادرة مع بيه هصانات زفصم قونت إنا خبدي يخيد بملاو سرحتنياتات كل جيزي نتو ما بحدا غازر ركبو كلاخلو يخولي يلون تبايلو حدا خبزو مصانات دحر حدا ورحنا زخونتات كم نبركو وسدو مجمارو تخونتات أزيو قونت زبازحو مخانون يقلت نصو بمخنيات متقامع صفارسيو بهاجراو بورد تكالاو كنكن شودن زمحادرة قدود مع بيه هصانات كاتو تقيرم أبز تكالات بفلاي نحاله سب بجل خوين كامت كعلمود مخانو كابز تفلالي أبايتك نكن زواتو ميتن سوسان صبصبات زرعي أقلقلوت زينا ريدش ودن صبصيبولا حلافي تصانات إلسابيت دالين إزيك قبولا يكونن أبز خنكن زركبو تصانات كما حيوشن برز قددو قونت آيام كوينم كواتو آي قبا انتبه معراب شودن كلت متسامتي سبات بممزماز كمون إزيقبن نخفتسن بمتحببارهم تخصيصهم كلتا كاب فيلبينز زموت سرحتنياتات غزا بازيو وحد عرفتي 24 ساعات كسرحو دحر مقدادهم لومي بقبن مزمزادق سبات تفريدهم اللو بيت فردا وراجع تبري تخونتات سرح كمخنا زي كيلي خبل قليت والله عقاب حقي ابكم زخونتات زلو غنا كطلعو زفتونو سبات وحدات يوم دحر مبال ابشو دم بزحات قلبتهم زمزمزو خمزلو يامن تمصامتي نتخسي نصيقمولو هاجرو تكال حكمنا انساتات شودن اب فاغرستا فاس مالاند كاونتو مويتو زترخ بحسما برخا افريقا وحمام رسني تلخيفو منبارو الرقاقيتو ابز قرب اوان اب تخبابيش وعتو زموتو حسماتات برخا كم ترخبون اب قرب اوان توسخ سامبلات كتنتن مخانو نتتكالف ليتولم رسنا افريقا وحسما اندك سبات زي قدو كوينو حسماتات برخا كن يقتليم ابز حقاي اب سربيا بوزنيان كرويشيان زترايو لبدا أبو زلو حرسوت أشحات انسساتات كغزفو مخنيات مخانو قليتهم الله بيت فردو أسلو كاونتي أب أمريكا زمدبرو أننا محبرو من رخبيتات فيسبوك أن إنستغرام زخونا ميتا نابتو تكمتو مواعو عيتات نمزرقح والكاو مرداتا متكام كساب زو قارج معالتاو مقطعات كغفل بسبب سلطان نروي نزتا محلال فوسانة أتصديقهم بيهيفيرال ماركتينج مسل بحتاو النت تكمتو زتحس كمون زيد المكتال زي قبرو يكبلو وتوم سب مزيقلتو حلف بعل مزحلو مرداتا نروي لاين كول بوسانة بيت فردن وصيتون نازينا حقوساتنا زي نمسل حلوة داتا والكسبات عاب عواتيلو تن معالته 1 مليون كورونا مالت أستات 100,000 دولار زي قمت مقطعتي كاب 10 4 نحسة جميرو كساب 3 توارح كتصنحي خيلي
ቤት ፍርዲ ኦስሎ ንሜታ 235,200 ክሮና ውፃኢታት ቤት ፍርዲ ክኸፍል እውን ኣዝዩ ክብል ቤት ጽሕፈት ዜና ኤንቲቪ ጸብጺቡሎም ሜታ ብሰንኪ ሕጋውነት ዕዳጉ ካልእ ናይ ቤት ፍርዲ ጉዳይ ክሳብ ዝፍታሕ እቲ መቕጻዕቲ ደው ከብሎ ፈቲኑ ነይሩ ቤት ፍርዲ ኦስሎ ግን ሰበስልጣን ኖርዌይ ንሜታ ንምቕጻዕ ዝወሰድዎ ውሳነ ቁኑዕ ምዃኑን ነቲ መዓልታዊ ዝኽፈል መቕጻዕቲ ዝእግድ ምኽንያት ከም ዘየለን ብምጥቃስ ውሳነኡ ኣመሓላሊፉሎም ሜታ ብመንገዲ ስሙ ዘይተገልጸ ኣፈኞ ቢሉ ንኖርዌጅያን ብሮድካስቲንግ ኤንአርኬ መልሲ ይብሎም ሜታ ብውሳነ ቤት ፍርዲ ኦስሎ ተስፋ ከም ዝቆረጸ እንተኾነ ግና እንታይ ከም ዝገብር ክግምገም ምዃኑ ገሊጹሎም ሜታ ብተወሳኺ ነቲ ሰበስልጣን ኖርዌይ ዝወሰድዎ ስጉምቲ ብዝምልከት ምምሕዳራዊ ጥርዓናት ኣቕሪቡሎም ንሳቶም ብግዲኦም ነቲ ጉዳይ ናብ ቦርድ ሓለዋ መረዳእታ ኤውሮጳ ንምቕራብ ይሓስቡ ምህላዎም ሓቢሮም ኣለዉ ድሕሪ እቲ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣብ ከተማ በርገን ኣብ መንጎ ደገፍቲ መንግስቲ ኤርትራን ነቲ መንግስቲ ዝቃወሙን ሰባት ዝተኸስተ ጎነፃዊ ግርጭት ፖሊስ ን5 ሰባት ከሲሱሎም ኣብ ኖርዌይ ናይ ደገ ግርጭታት በዚ ደረጃ ክባልሑ ብተዛማዲ ሳሕቲ ዝረአ ክስተት እዩ እቲ ጎነፅ ኣብ በርገን ሓይልታት ፖሊስ ቅልጡፍ ክተኻኽቡ ደሪኹ እዩ ካብ ስራሕ ወፃኢ ዝነበሩ ሓዊሱ ኩሎም መኮንናት ተፀዊዖም እዮም ካብ ካልእ ከባቢታት ደቡባዊ ኖርዌይ ዝመፁ ዝነበሩ ኤርትራውያን ዝፀዓነት ኣውቶቡስ ስለ ዝተመልሰት ከቢድ መጉዳእቲ ኣይበፅሕን እቲ ንዓቢ ዝተላዕለ ኤርትራ ካብ ኢትዮጵያ ናፃ ዝወፀትሉ መዓልቲ ክበዓል ምድላው ድሕሪ ምግባር እዩ ካልኦት ኣብ ኖርዌይ ዝቕመጡ ኤርትራውያን ስደተኛታት ነቲ ኣብ ዓለም ሓደ ካብቶም ዝኸፍኡ ውልቀ ምልካዊ ስርዓታት ተባሂሉ ዝግለጽ መንግስቲ ኤርትራ ዝድግፍ ምርኢት ገይሮም እዮም ዝቆፅርዎ ሰበስልጣን ኖርዌይ ከምዚ ዓይነት ግርጭታት ካብ ወፃኢ ከኣቱ ይኽእል ኢሎም ትፅቢት ክገብርለዎም ክብል ፕሮፌሰር ቶርከል ብሬክ ካብ ኦስሎ ሜትሮፖሊታን ዩኒቨርሲቲ ኣብ ጋዜጣ ኣፍቶም ፖስተን ጽሒፉሎም ንሱ ክፉት ክትዕን ናጽነት ሓሳብ ካብ ምግላጽ ሃገረ ኖርዌይ ካብ ብርቱዕ ጎነፃዊ ግርጭታት ውሕስነት ዝህብ ድዩ ዝብል ሕቶ ኣልዒሉ እኳ እንተነበረ ኣብቲ ጉዳይ ዝያዳ መጽናዕቲ ከም ዘድሊ ኣስሚሩሉ ኣሎ ንብስራት ኣብ ሰሜን ኤውሮጳ ዝመደበሩ ትራንስፈር ጋላክሲ ናይ ነዊሕ ዓመታት ልምዲ ኣብ ዲጂታላዊ መፍትሒ ናይ ሓዋላ ወይ ከዓ ዝውውር ገንዘብ ዘተኣታተወ ትካል ኮይኑ ሕጂ ድማ ጠለብ ዓማዊሉ ንምምላእ ካብ ሙሉእ ኤውሮጳ ናብ ኤርትራ እውን ገንዘብ ክትልእክሉ እትኽእሉ ቅልል ዝበለ መስርሕ ፈጢሩልኩም ኣሎ እዚ ስርሒት እዚ ነቲ ኣብ ኤውሮጳ ዝርከብ ማሕበረሰብ ኤርትራ ኣብ ዓዱ ንዝርከብ ስድራ ቤቱ ንምድጋፍ ዝጽዕር ዓብ እፎይታ ዝህብ እዩ ትራንስፈር ጋላክሲ ንተጠቀምቲ ምቹእ ዝኾነ ኣፕ ኣዳልዩ ካብ ዝኾነ ቦታ ኤውሮጳ ብዲጂታላዊ ኣገባብ ገንዘብ ብምልኣኽ መቕረብኩም ናብ ሂምቦል ብምኻድ ገንዘቦም ክርከቡ ከም ዝኽእሉ ነበስረኩም እዚ ብፍሉጣት ቨምፐር ካፒታሊስትን ባንከኛታትን ዝድገፍ ሕጋውን ውሑስን ዘተኣማምንን ናይ ሓዋላ ኣገባብ ንዘለና ልዑል ተመክሮ ምትሕልላፍ ገንዘብ ምስክር እዩ ሕጂ በዚ ጥብቆ ወይ ከዓ ሊንክ ኣቢልኩም ትራንስፈር ጋላክሲ ኣፕ ተመዝጊብኩም ኣውርድዎ ንኤርትራ ድማ ካብ ኤውሮጳ ገንዘብ መልኣኽ ክትጅምሩ ትኽእሉ ኢኹም ብተወሳኺ ትራንስፈር ጋላክሲ ብትግርኛ ድጋፍ ንዓማዊሉ ከም ዝህብ ነበስረኩም ንዝያዳ ሓበሬታ ወይ ድማ ንሓገዝ ወይ እውን ሕቶታት ምዝህልወኩም ብቁፅሪ ስልኪ 00 46 7 10 71 21 69 ተወከሱና مس أرميني ميديا هم زلهم كبرى سمعتنا موداتا بريزيدنت فلسطين محمود عباس بزعبا أيهودن سرعة نازنا ملكيتو زهاب ورئيتو أملكيتهم سبب سلطان جرمن إسرائيل بتري كم زخون وقليتهم عباس أدولف هتلر أيهود بجملة قتلوا زعززة كابتل تعاليت زتل على زيكونس أب حبرة سب بزنبرم ناي حارة ألم ديو كبل زهاب ورئيتو سفحنا غفيتا سحيبو لله أمباسادر إسرائيل أب حبرة هاجرات إزي صوروي صارا أيهود نتيو كبل كاسيس ولا وكل جرمن أبرامالا تاريخ نتصوريو هيوات مليونات أيهود تغزيفيو زيق قارل زخل قداي كونن دحر مبال كبر زقبون لكعن زخري قدايات نمعك أب كنسرحينا كبل نمجلة عباس تغايمو له أمباسادر جرمن أب إسرائيل ستيفن سايبرت وسيخو فلسطينيان كما رحيهم تاريخا وحكم بر كم زعينة مزبع تاريخ كسمعوا أي قبو أمنيلو هتلر نايهود كمن جخلو شجرات جرمن بمتكان مسوات غريبومي بمسارات عالية وشنشنا نازي أيهود تحوت عالية تجرم يقصر بمنبارم يمكن أن تتفريدهم
87 ዝዕድሚኡ ፕሬዝደንት ፍልስጤም ዓባስ ኣብ ናይ ዶክትሬት ማዕረግ መመረቕታ ጽሑፉ ብዛዕባ ናዚን ጽዮናውነትን ዘስፈሮ መጽናዕቲ ንገበናት ናዚ ዝኽሕድ እዩ ተባሂሉ ቅድሚ ሕጂ ብጉጅለታት ኣይሁድ ክውገዝ ጸኒሑ እዩ። ይኹን እምበር ዓባስ ኣብ ዝሓለፈ ዓመታት ነዚ ኣዘራራቢ ርእይቱ ዝገልጽ መደረታት ምሃብ ቀጺሉ እዩ። ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ባይቶ ሶራ ፋታሕ ኣብ ዘስምዖ ድሒሩ ኣብ ቴሌቪዥን ፍልስጤም ዝተዘርግሐ መደረ ኣብዚ ተጠቃሲ እዩ። መደሩ ብቅድሚ ትማል ረቡዕ ብትካል ምርምር ሚድያ ማእከላይ ምብራቕ ተተርጊሙ ንህዝቢ ቀሪቡሎ። ሂትለር ንኣይሁድ ብምዃኖም ጥራይ ከም ዝቐተሎም እዮም ዝዛረቡ ብምባል ይጅምርቲ መደረ። ሂትለር ንኣይሁድ ብምዃኖም ጥራይ ከም ዝቐተሎም እዮም ዝዛረቡ። ኣውሮጳውያን እውን ነዚ ርእይቶ ይገዝዎ እዮም። እዚ ግና ሓቂ ይኮነን። ኣይሁድ ክጠፉ ዝተፈርዱ ብሰንኪ ማሕበራዊ ተረኦም እምበር ብሃይማኖቶም ከም ዘይኮኑ ንጹር ይብል። ብዘይካዚ ኣሽከናዚ ኣይሁድ ካብ ጥንታውያን እስራኤላውያን ዘይኮነ ኣብ 8ይ ክፍለ ዘመን ናብ ሃይማኖት ኣይሁድነት ካብ ዝተቐየሩ ካዛርስ ዝተባህሉ ሰበክሳግም ህዝቢ ቱርኪ እዮም ዝብል ታሪኻዊ ክልሲ ሓሳብ እውን ሰው ኣቢሉ ኣሎ። እቲ ናብ ዓለም ክንዘርግሖ ዝግባአና ሓቂ ኣውሮጳውያን ኣይሁድ ሰማያውያን ዘይምዃኖም እዩ። ምስ ሰማያውያን ዝኾነ ርክብ የብሎምን ኢሉ። ምብራቃውያን ኣይሁድ ግን ሰማያውያን እዮም ክብል ወሲኹ ነቶም ካብ ሰፊሕ ማእከላይ ምብራቕ ዝመፁ ሰፋርዳውያን ኣይሁድ ብምጥቃስ ይገልጽ። ፕሬዝደንት ኣቐዲሙ ኣብ 2018 ተመሳሳሊ ሓሳባት ብምቕራቡ ኣህጉራዊ ቁጥዕ ፈጢሩ ነይሩ እዩ። ዕላማ ዓባስ ኣብ መንጎ ህዝቢ ኣይሁድን ዘመናዊት እስራኤልን ዘሎ ምትእስሳር ኣብ ሕቶ ምልክት ንምእታዊ ክብሉ ብዙሓት ነቒፎም ኣለዉ። እዚ ሓቀኛ ገጽ መሪሕነት ፍልስጤም እዩ። ዓባስ ጠንቂ ህልቂት ኣይሁድን ሽግራት ማእከላይ ምብራቕን ኣይሁድ እዮም እዩ ዝብለና ዘሎ። ንዓባስን ካልኦት ሰብ መዝን ፍልስጤም በዚ ናይ ጸልእ ዘመተን ስዒቡ ዝመጽእ ምፍሳስ ደምን ክሕትትለዎም ክብል ወኪል እስራኤል ኣብ ውድብ ሕብራት ሃገራት ገሊጹ ኣሎ። እምበር ክቡራት ሰማዕትና ንሎሚ ዓርቢ 8 መስከረም ብሃርሜኒ ሚድያ ዝተዳለወ ሓጸርቲ ዜናታት ሃገራት ኖርዲክ ከምኡውን ኣገደስቲ ኣህጉራዊ ፍጻሜታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተሎም ጸናሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም እናመስገንና በዚ ንሰናበተኩም ሰላም።